Надо. السلام عليكم، رجعنا لكم فيديو جديد. اليوم العشاء مالنا معبود. اعطيك انت من يمك. عندنا فنجر وهذا الافطار. البارحة قمتم تقولون الاكل ما يبين. والله صح، صوتنا نحن ما قعدنا على الطبلية، يعني قصدي خلينا الاكل على الطبلية وهاي تبين. ها. ايه. بعد ما اكلت ابني. هو لازم glass المي يضل يمه. حطيت له ملح بعد؟ إيه، ما اعرف، ما بس اكل اسم. لا تخلي بعد ملح. زين وش كي؟ هجيب. خلي منه، خليه يمكن. هذا اعطيني بس هذاك. يلا، خيار من شوي. هاي هي. صوتي ما عمل صحنين. ايش بس يمك. نانا نانا. ايه، خليتوا له، خليتوا له. لا. ماما. ما طيب الافطار، ما طيب. ماما، ماما، ماما. حط لك اياه باللفه. نانا. حط لك هاي. نانا نانا. بدي تجيبه. ها؟ بعد. هاي. ماما. ايه. حط لك طماطم. ايه. أبا أنا. شنو؟ هاي الماكا. أوكي. ايش تحب؟ ماكا. ماما. هل هو اسمه طماطة؟ كل اللغة العربية خربطت. ما تاكله؟ لا. أعرف ما ياكله من وراء هاي الإفطار. لا زدت. والله تخبط. لا. مم. هبل. والله تخبط. ها هبل هاي. كم طيب هاي لو هاي؟ هاي. ايش اسمها؟ نانا. هذا اسمه الافطار. تل. نم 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 نم. قبل ما طيب النانا. أربع. ها؟ أربع. ماما انت عمالة طيبة ولا بابا؟ هز ايديك، ايديك من الدهن. من خلينا باكل موقف يقوم. ها؟ شيء وغلي. طيب ولا بابا؟ بس تعال دقيقة على تعرفونه. جاء. كل ما عليك. النينة. النينة. طبعا عندنا عبد الرحمن من عشاق البطاطا. بس خليه هوني، بس خليه هوني. مدثر يخليها بحضنه ويقعد. وحدي وحدي. ايش ببالك غدا تاكلين؟ ها؟ ايش ببالك غدا تاكلين؟ والله انا هسه بالي كله يم الافطار، ما زال موجود الافطار، بس شكل. الا طعمه بالله يجنن. نانا نانا. ما تقعد عليه. رجليك عم تجعل. باقتي غدا ايش تاكلين؟ هدي هدي. حادي؟ تحدي. هدي هدي. حادي. لا عقود تحدي. ها. هدي. هدي هدي. شنو؟ هدي. تحدي لو حادة؟ هذا. حادة. وشنو اللي تريده حادة؟ لا لا لا. لا نحن عم نقول كلتنا. يا دادا دادا. بس انطيني بطاطا. اعطيني بطاطا. هاي. الله يحفظك. عوف عوف ايام. هذا تاكلون بامي ولا تشريف؟ حتى حتى إذا عملنا بامية راح أعمل بقى هذا تشريب لنا. تطبخي أنتِ؟ عملنا. والله ليش ما أنت تطبخه؟ أبد ما تنطبخ البامية. البامية إذا تنعمل تنعمل على طماطم عصر. أنتم ما تاكلوا بالعصر. أنت ما تاكلها. شباب. ها؟ بابا. مي. ايش رايك نعمل تشريب؟ ايه. انا ما ادري بعمل. حاجة مال شنو؟ تشريب احمر. اي مال شنو؟ دجاج. ايه ما يخاف. ونعمل صحوني بيها وتحدي. بس ما بالزار، لا من يخلص أول. أكل. بابا ليش أكل؟ وحدة وحدة عمود، وحدة وحدة بابا. خليها انت ما احنا ناكل. والله خوفتني عبال دا يقع الصحن. اذا اخليك يمكن الطماطم والبطاطا واشيل الفطر، ايش تختاري؟ يعني بس البطاطا والطماطم؟ وانا اشيل الافطار. معك. ليش؟ اخذ الافطار طيب. تشتغلنا مخ. طيب. ولا يهم بابا. تعرف ايش بنفسي اكل؟ قطعة هذا الحرام. ابني نزل رزقك وقعد عدل ابوي. نزل حياتي. نزل ابويا. نزل ابني. بس قدم ما عليك نعم. كفي ملح. ايوه ما بي قطرة ملح. شو غدا هذا؟ إيه. نم حامض فوقات ونعصر. ما قلت لي ايش نوع تريدين تاكلين؟ السير. والله السير ما طيب زمان الباكر. بدي كفي عبد الرحمن. شلون يعني؟ إذا ما بالباكر ما طيب السير. عايش تاكل السير؟ عجل. عجل. ما له داعي. يعني بس لا تاخذ يا ابوي نظرة يعني. لا لا لا، خذ راحتك. خلي واحد رياضي. اي هو ده يلعب رياضة. اشتهي كل جنة بس هيك يطول علينا بعد. أنا رياضة. أنا رياضة. ها. شنو؟ يعني هاي الرياضة هكذا؟ هاي. خير إن شاء الله. كده. كده. بدك كده؟ هاي معبود. ايه. بعد السنة تخوف. ترى ما أدري هي هو لسان. ها؟ كيف؟ على صاحبتك. كيف يا ابني؟ كيف يا ابوي؟ هذا كلب يا هذا كلب. لا. هذه كلها شش بيها هاي؟ بس اسمعني. ايه. على صاحبتك إذا أنت تدخل هكا يعني هسه ماكو رجال يشتغل معك يخاف. لا. إذا جماعة التحدي يقولون نشتغل سنة نشتغل. المتابعين بعد. وإذا قالوا لا ما اشتغل. بس ما انت الله تحكي الصراحة، ما انت الله. أبو عبود ترى ما يعرف يقرأ، معتمد علي. بس ادعت عبود تحكي. والله حق لك. عادي حتى إذا ما مثلا عبالك إنه أنا دا أحكي من حالي. أنا أريد خلي أحد. واحد يدز بصمة. ما تنزل بصمة، شو بصمة؟ بقتال. إيه. ترى والله آسفين حيل حيل على قطع الفيديو، يعني إلا يصير شيء نقطع الفيديو. كمل. بس ترى بس على هذا الفيديو. شنو على هذا؟ بس على هذا الفيديو إذا كتبوا تعليق. ما يخاف إيه؟ إيه يعني ما تريد من كل الفيديوهات. إيه. هذا الفيديو أحد يكتب بالتعليق يقول اشتغل شين؟ والله العظيم والله يشتغل كل شين وامسكه قدام المتابعين أقل ما هذا الشيء ما معقول. السم معبود. دعوفوا دعوفوا. لا. جو. تعال تعال. يا جد يا جد. يا جماعة الخير ام عبود ما جوعاني. ابدا. ما جوعاني ابد، بس ضحكوا. ما اشتهي. ما تشتهي. ما ظل بي يمكن 3 معالق. يقول لك هذا يفيد القولون المعدي. الله حيو. حتى للاكل يعني. هذا جيراني خالد دز لي هو دبس رمان، بس هذا دبس رمان الاصلي. نذوق. قانون جماعة. العايش بروحي. جيبونا مع ماتشا نذوق. خالد حبيبي الجميلي، ربي يعطيك الصحة والعافية. هذا جاري هوني خالد، بس عز من جاري. هذا اخوي. دز لنا دبس رمان. رمان. حامض حامض ما؟ شو عبود؟ تعرفين هذا من يمو؟ بالحدود وشعنان عند ذي هذا بالوصيل. رمان. تو. خالد ربي يعطيك الصحة والعافية ويرزقك. وانت ما بس جار، انت اخوي الله يشهد. باي. بس تريدين؟ ما ملي بقى مع عبود كل شوي يجيب طعامني، هو دز الرجال اللي علاج. خذي. يمسح مسح زي في العلبة. هي هاي. هاي. ترى ما صارت مثل الزاهي ها. والله مثل الزاهي. افتح الموضوع مع الزاهي؟ افتح الموضوع. معبود ما يغلى عليك. هاي معلقة. لا عبود شوي شوي. والله تو. تعرفين هذا ما عليه شيء نعمل؟ مع الزلطة. اي. مع الزلطة شوية تخلي للزلطة شوية تخلي لها. ايش تعمل؟ ثلج، تخلي ماي بيغد ومعلقتين منه شربت. اي بس شويه شكر، خليه يظل على حموضته شويه شكر. طبعا يا جماعه الخير هذا دبس رمان. رمان بس يخبل والله. خبل من هو؟ لازم ادز رساله لخالد. انت من وين توصل؟ والله انا وتقريبا. ياسر ياسر. خالد اخوي ممنون والله يرحم والديك على هذا الدبس الرمان. تابعنا على اليوتيوب. دعيت لك ان شاء الله، الله يرزقك. بنقعد عاد حبيبي، عاد اخويا، يلا حياتي اسمع كلام بابا. هسه اتفقنا؟ على ايش؟ على لسان؟ ايه والله بدي اجيب لسان درشك مو اقول لكم هذا لسان. ما يخاف لانه هو لا لا المتابعين يعرفون احنا نضحك من الشاقه ما ببالي. دحق هو انت دا تطبخه وانت عمل فيديو وانت تطبخ. ايش اطبخ؟ اللسان ما اعرف. ما اعرف اطبخ انا. والله انا ما اعرف. واعتقد بس ينسلق. ما اعرف والله. يابا اذا احد يعرف اللسان شلون ينطبخ اكتبوا دزوا عبود. بس اول مره يقولوا ايه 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 كله ابو عبود اشتغي. ايه ومعاها دبيزه. يعني انت مصره والله الزاهد. الله يوفق ان شاء الله. ماي. اليوم اشتغلنا دبيتين والله. اليوم اشتريتوا لهم دبيتين بس كنت بابا. تعرفون عبود ايش تعمل؟ تمسك بترزايات تروح تجيبين التمرين. والله يعني هاي 6 7 8 سيراميكات نص البطل تفرغوا. النظافة من الإيمان. ايه النظافة من الايمان، بس تجي نظافة من الايمان عند ابو عبود. ما تاكلين؟ الحمد لله. لا والله ما شاء الله، معهم البطاطا خلص، الفطور الطاوه ما ضل فيها شوية. ايش نعمل بعد وغانا كاكاو؟ ايش رايكم بهذا في الكاكاو البارد اللي عمله ابو عبود؟ أبع. لا. ها؟ عيب يا بابا. ضل قاعد مع بابا لما ما نسدد الفيديو. انت ضل قاعد. ايه انت ما تسولف مع بابا؟ ايه انت ما غجان، انت ما تقول انا غجان؟ ايه انت شنو؟ الذل. اذا عجبكم الفيديو فيديو. سووا لنا متابعه أنت. وال like. لا. ما راح الفيديو. لا ما يصير like هكذا. ما يخاف ال like اكل. ال like هكذا. لا كاكي. بس ال like احنا هكذا. عندنا مراكز نشاقه مع الجمهور يعني يلا الا بس- انت يلا. ما نواكل. قد. يلا. ايه عافية. هاك بابا قل هاك. أبد. لا هاك فره افتحها. ايه هاك قل لهم هذا ال like. like. دوسوا لنا ال like. like. راح تنزل بالطاوله امي. طيب. okay. بس تقعد هذا هو. أنا. يعني هنا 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 وين تقعد؟ تقعد. يلا تابعونا. انا عبود. أبد. يلا bye. bye. تصبحون على خير. هل.